وشی بی کہ واجہ گبر ہوت ءِ سربراہی ءَ کہ گوادر ءِ باقی لیڈراں و نیک نیتی ءِ بنیاد ءَ یک جنزے ءِ بندات کتا۔ و یک گپے ءَ کہ بازیں مردمے سوال کنگا کہ واجہ ماجد سہرابی صاحب انچو گوشتگا کہ مئے سرا شک کناں۔ و اے شک بالکل بلا جواز انت۔ چیا کہ ما گوستگیں چکر ءَ کہ وتی وکلا برادری ءِ گوما اتکگ اتاں، ما اے گپ جا کہ مردم ءِ اعتماد پہ یک مردمے ءِ وجہ باید مپروشی۔ اگاں مئے یک بزرگے اتکا ادا وعدہ و قول و قرار کتا، وتی قول و قرار پروشتگاں، منی ہیالا سیاسی مردمے نہ بوتا۔ و اے مردماں کہ ما شما گندیں، اے مردم کہ آل پارٹیز ءِ اے تگرد ءِ سرا نشتگاں، اے تجربہ کاریں مردماں، ایشاں بغیر لالچ، بغیر غرض مدام وتی گوادر ءِ علاقہ ءِ بنیادی حقانی سرا گپ جتگ۔ او ما واجہ پیدا حکیم رندا گٹی ڈور ءَ یک دیوانے برجم داشتگا۔ و آئی ءَ مارا لہتے ذمہ داری داتگا کہ ما ادا دو آئینی درخواست بنائینتا۔ و انشاءاللہ آل پارٹیز ءِ قیادت ءِ مشورہ ءَ چہ ما ایشاں مشورہ کنیں کہ یکے استیں ٹرالرنگ ءِ خلاف ءَ ما وتی آئینی درخواست ءَ را یک شکلے داتا کہ واجہ سعید فیض ءِ مشاورت ءَ و آل پارٹیز ءِ قائدینانی کہ ایشی ءَ ما باز جلد ہمے ہفتگ بی۔